أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. النائب عن الفاعل. بۇ پائىلدىن نائىب بولغان ئىسىمنىڭكى ھەققىدىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. يەنى پائىلدىن نائىب بولغان. پائىل. بىز ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە مانا پائىلنىڭكى ئۈستىدە نېمە قىلدۇق؟ توختالدۇق ئەمدى. مانا پائىل. مانا قانداق بولسا، مانا پائىل بولىدۇ. پائىل ۋە مەپئۇل كەلسە قانداق بولىدۇ؟ پائىل زاھىر بولسا قانداق بولىدۇ؟ زىمىر بولسا قانداق بولىدۇ؟ دېگەنلىكنىڭكى ئۈستىدە مانا نېمە قىلدۇق؟ يۇقىرىدىچۇ دەپ ئۆتتۇق. يەنى پائىلنىڭ ئۆزى قانداق ئوقۇلىدۇ؟ قانداق بولىدۇ؟ دېگەنلىكنىڭكى ئۆزىدە مانا ئىككى دەرسچۇ بولغان بولدى. يەنى ئىككىمۇ، ئۈچمۇ دەرس بولغان بولدى. ئانداق بولغاندىن كېيىن، ھازىر ئەمدى ھەر قانداق بىر پېئىل بولىدىكەن، پېئىلدىن كېيىن رەسمەن پائىل بولىدۇ. بۇ بىر ئېنىق. ھەم ئەقلەن، ھەم مەنتىق دائىرىسىمىزچۇ شۇ بولىدۇ. دۇنيادا ھەر قانداق بىر قىلىق بولىدىكەن، قىلىقنى جەزمەن بىر قىلغۇچىسى بولىدۇ. ئۆزلۈكىدىن قىلىپ قالغان بىر ئىشچۇ، بولۇپ قالغان بىر ئىشچۇ يوق. ئانداق بولغاندىن كېيىن، بىز يۇقىرىقى دەرسنىڭ ئۆزىدە ھەر قانداق بىر پېئىل بولىدىكەن، ئۇنىڭدىن كېيىن نېمە بار؟ بىر پائىل بار. پائىل پېئىلدىن كېيىن كېلىدۇ دېگەنتۇق. ئەمدى دېدۇق. ئەمدى ما بابنىڭ ئۆزىدە زادى پېئىلنىڭكى ئۆزىدە پائىل بولۇشى كېرەك. ھەر قانداق ۋاقىت ئۆزىدە ئۇ پېئىل بولۇپ قالغان بولسا، ئۇنى ۋۇجۇدقا ئەچىققان پېئىلنىڭكى ئۆزىنى دېيىشنىڭ ھاجىتى يوق. مۇشۇنداق ئىشمۇچۇ بار. ئۇنى نېمە دەيمىز ئۇنى؟ النائب عن الفاعل شۇ دەيمىز. ياكى بولمايدۇ، باشقا كىتابتا ئاتالغاندەك، مفعول ما لم يسم فاعل. يەنى پائىلى ئاتالمىغان مەپئۇل. يەنى بىر پېئىل بار، ئۇ پېئىلنىڭكى پائىل ئاتالمايدۇ، ئۇنىڭكى ئورنىغا مەپئۇلنى ئاتايمىز. دېگەن نېمە ئۇ گەپ. يەنى مەپئۇل كەلگەن ئىسىمنىڭكى ئۆزى ئەسلى ماھىيەتتە نېمە ئۇ؟ مەپئۇل. ئۇ نېمە ئۇ؟ مەپئۇل. ئەمما پائىلنىڭكى ئورنىدا نېمە قىلدى ئۇ؟ كەلدى دەيمىز. ئۇ مەپئۇلنىڭكى ئۆزى پائىلنىڭ ئورنىدا كەلگىنى، ئۇ پەقەت ئاشۇ ئېرابتىچۇ كەلگەن بولدى. ئەمما ماھىيەتتە يەنە ئۇ نېمە بولغان بولىدۇ؟ يەنە مەپئۇل بولغان بولىدۇ. مىسال، ضرب زيد عمرا دېدۇق. مانا ئۇردى زەيد ئەمر ئاخۇننى دېسەك، ئۇ چاغدا زەيد پائىل، ئەمرەن مەپئۇل. ئەمدى بۇنى نائىب پائىل قىلىشنى قانداق قىلىمىز؟ مەسىلەن، ضرب عمرو، زەيدۇننى چۈشۈرۈۋەتتۇق. زەيدۇننىڭ ئورنىدا ئەمرۇن كەلدى ئەنە. زەيدۇن دېگەن نېمە ئىدى؟ پەشتى. ئانداق بولغاندىكىن ئەمر ئاخۇننى ئانىڭ ئورنىغا ئەكەلگەن پەشنى شۇ ئەكەلدى، كىيىمىنى كىيدۈرۈپلا. شۇنىڭ بىلەن ضرب عمرو بولدى. بىز ئەمدى ضرب عمرو دېيىشنىڭكى ئالدىدا نېمە دەپ مەنە ئېيتىمىز؟ ئۇردى زەيد ئەمرنى دەپچۇ مەنە ئېيتىمىز. بۇ مەپئۇل بولغان بولدى. شۇڭا ئۇنىڭدىن كېيىنمۇ پائىلنىڭكى ئورنىغا كەلگەن ۋاقىت ئۆزىدىمۇ ئۇنىڭغا مەنە نېمە دەپ ئېيتىمىز؟ نى. نېمە دەپ؟ ضرب عمرو دېگەن ئۇرۇلدى ئەمرنى دەيمىز. ئەمما بۇ بىزنىڭكى كونا مەنىدە شۇ، ئەمما يېڭى مەنىدە زەيد ئاخۇن ئۇرۇلۇپتۇ دەيمىز. ئەمر ئاخۇن ئۇرۇلۇپتۇ نى دېيىشنىڭ ھاجىتى يوق. يەنى دېمەك، ضرب عمرونىڭكى مۇنداق كېلىپ قالغان بولسا، جەزمەن بۇ مەپئۇل بولۇپ، ئۇنىڭكى پائىلى ئۇ نېمە بولۇپ كەتكەن؟ چۈشۈپ كەتكەن. بۇ نېمىشقا چۈشۈرىدۇ؟ نېمە ئۈچۈن پائىلنى چۈشۈرمەيمىز دېگەن ۋاقتىمىزدا بۇنىڭكى سەۋەبىنى ئىلىم مائانىدىچۇ دەيدۇ ئەمدى. ينوب مفعول به عن فاعل فيما له كنيل خير نائل. مانا نائىب بولىدۇ مەپئۇلۇن بىھ. ئەمدى نېمىدىن؟ پائىلدىن. ئانداق بىر نېمەسىدە مەپئۇل، ئانداق بىر ھۆكۈملەردە نائىب بولىدۇكى، شۇ پائىل ئۈچۈن ئىدى. پائىلنىڭ بىر مۇنچە ھۆكۈملىرى بارتى. مانا شۇنىڭدا مانا مەپئۇل پائىلنىڭ ئورنىدىچۇ بولىدۇ. پائىلنىڭ ئورنىدا بولۇشى پائىلغا ئالاقىدار بولغان بىر مۇنچە مەسىلىلەر بارتى. مانا شۇنىڭدا مەپئۇل پائىلنىڭ ئورنىدىچۇ تۇرىدۇ. پائىل ئايدا چۈشۈپ كەتتى دېگەن بىلەن پائىلنىڭكى ئاشۇ مەپئۇل كېلىشتىن بۇرۇن بىر مۇنچە ھۆكۈملىرى بارتى. پەش ئوقۇلىدىغان، مانا مۇستەتىر بولىدىغان، مانا ئىلگىرى بولىدىغان دېگەنلىدەك مۇشۇنداق بىر مۇنچە ھۆكۈملەر بارتى. ھۆكۈمنىڭكى ئۆزى يەنە پائىل چۈشۈپ كەتكەندىكىن بۇنىڭ ھۆكمى يەنە مەپئۇلغىچۇ كەپ قالىدۇ. شۇ پېتى دەيدۇ. مەسىلەن، نېمە ئوخشاش؟ فيما له دېگەن ئانداق بىر ھۆكۈملەردىكى شۇ پائىل ئۈچۈن ئىدى. پائىل ئۈچۈن بولغان بىر مۇنچە ھۆكۈملەر بار. شۇ ھۆكۈمنىڭكى ھەققىدە مەپئۇلۇن بىھ. مەپئۇلۇن بىھ دېگىنىمگە مەپئۇل قانچە؟ تۆت، بەش. مەپئۇلۇن بىھ، مەپئۇل لەھ، مەپئۇل مۇتلەق، مەپئۇل مەئە دەيمىز. شۇ مەپئۇلنىڭكى ئىچىدە، مەپئۇل مۇتلەق دېگەن مەپئۇلنىڭ ئىچىدىكى مەپئۇلۇن بىھى دەيدىغان مەپئۇل بار. بۇنىڭدىن باشقا قالغان مەپئۇلنىڭ ھەممىسى بولمايدۇ. شۇ مەپئۇلۇن بىھ دېگەن مەپئۇل مانا پائىلنىڭ ئورنىدىچۇ، نائىب بوپچۇ كېلىدۇ. نائىب بوپ دېگەن ئورنىدا تۇرۇپ دېگەن گەپ. يەنى ئۇ كەلمەيدۇ، مەپئۇلچۇ دېيىلىدۇ دەيمىز. شۇ نائىب دېگەن ئۇنىڭكى ئورنى نائىب، نېمە قىلىدۇ؟ ئورنىدا تۇرىدۇ دېگەن گەپ بولىدۇ. مەسىلەن، نىلە خەيرۇ نائىلەن دەپتۇ. مانا يېتىلدى، ئەڭ ياخشى يېتىلىدىغان نەرسىگىچە يېتىلدى دەپتۇ. بۇ يەر نېمە دېگەن گەپ؟ ئەسلىدە نىلنا خەيرە نائىلەن دېگەن گەپ. يەتتۇق بىز ئەڭ ياخشى نېمىگە؟ يېتىدىغان نەرسىگە. ياكى بولمايدۇ، نالە زەيدۇن خەيرە نائىلىن. يەتتى زەيد ئەڭ ياخشى نەرسىگە يەتتى دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە زەيدۇن دېگەن نەرسىنى چۈشۈرۈپ، زەيدۇننى ئەنە بېرىدىغان بىر ھۆكۈمنى بارتى. پېئىلدىن كېيىن كېلىدىغان، مانا پەش ئوقۇلىدىغان، ئىسىم بولىدىغان، ئىسىم زاھىر بولسا، مانا نېمە دەيمىز ئۇنى؟ مانا ئىسىم زاھىر بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە پېئىلنىڭ ئۆزىنى داۋاملىق مۇزەككەر، مۇپرەتچۇ، مۇپرەت كەلتۈرىدىغان. ئەگەر زېمىر بولۇپ قالغان بولسا، ئاندىن كېيىن ئۇ ئىسىم قانداق بولسا زېمىر شۇنداق كەلتۈرىمىز، ياكى ھۆكۈم بارتى. شۇنىڭدەك، مانا مەپئۇلدىن كېيىن ياكى ئىككى، ئۈچ مەپئۇل تاجاۋۇز قىلغان بولسا، مانا بۇ ئېتىبارلىق ھۆكۈمنىڭ ھەممىسى بۇنىڭچۇ كەلگەن بولىدۇ. كەلگەن بولۇپ، ئاندىن كېيىن نېمە دېدۇق ئۇنى؟ نىلە دەپ، نالە دېگەن ئاشۇ مەلۇم پېئىلنىڭكى مەجھۇلى نېمە بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە نىلە چۇ بولغان بولدى. نىلە نېمە دەيمىز ئاندىن كېيىن؟ مەپئۇل مالەم يۇسەم، پېئىل مەجھۇل. ئۇ چاغ بىز بۇنى سەرپ قائىدىسى نېمە دەيمىز؟ ئۇنى مەجھۇل ئايلاندۇرۇۋاتقاندىن كېيىن مەجھۇل پېئىل. مەجھۇل دېگەن نېمە گەپ؟ بىلگىلى بولمايدۇ دېگەن گەپ، پائىلنىڭكى كىم ئىكەنلىكى بىلگىلى بولمايدۇ دېگەن گەپ بولىدۇ. نامەلۇم دېگەنچۇ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئۇ خەيرۇ نائىل نېمە؟ مەپئۇل مالەم يۇسەم پائىل. يەنى نائىب پائىل. ئەن نائىب نېمە؟ ئەنىل پېئىل. ئەنىل پائىل. پائىلدىن نائىب بولغان خەيرۇ نائىل دېگەن گەپ، ئاشۇ يەردە زەيدۇن دېگەن بىر پائىل بارتى. شۇنىڭدىكى ئورنىدا كەلگەن نائىب نېمە ئۇ؟ پائىلدىن نائىب بولغان ئىسىم، مەپئۇل. خەيرۇ نائىلى دەيمىز. شۇڭا مۇشتاق نېمە قىلىدۇ ئۇ؟ ئىلگىرى بولىدۇكى، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ھەرگىز قانداقكى پائىلنىڭ ئۆزى ئىسىملىك بېشىغا ئەكەلگىلى بولمىغاندەك، پېئىلدىن كېيىن كېلىدۇ بولغاندەك، ھەرگىز نېمە دېگىلى بولمايدۇ؟ مانا خەيرۇ نائىلىن نىلە دېگىلى بولمايدۇ. دېگىلىچۇ دېگىلى بولمايدۇ. ئەمما بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە ئۇ باشقا، ئۇ نېمە؟ چۈنكى ئاۋۇ قامە زەيدۇن دېمە، زەيدۇن قامە دېيىشكە بولمايتتى. يەنى قامە زەيدۇن، يەنى زەيدنىڭ ئۆزى پائىل دەپ تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە قامىنىڭ بېشىغا چىقمايدۇ. مۇتلەقا قامىدىنچۇ كېيىن كېلىدۇ. بۇنى ئۇقۇۋېلىش كېرەك. ئەمما قامە زەيدۇن بىلەن زەيدۇن قامىنىڭ جەزمەن پەرقى بار. ئۇنىڭ پەرقى بار. بۇ كېلىدىغان، ئۇ كېلىدۇ. بىز دەۋاتىمىز، پېئىلنىڭكى پائىلى دەۋاتقان ۋاقتىمىزدا پېئىلنىڭ بېشىغا چىقمايدۇ. جەزمەن ئۇ پېئىلنىڭكى ئۆزى، ئۇ پائىلنىڭ ئۆزى پېئىلدىنچۇ كېيىن كېلىدۇ، پېئىل پائىلنىڭ بېشىدا كېلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن دەيدۇ ئەمدى. فەئەۋۋەلۇل فىئلىل مۇمەن ۋەل مۇتتەسىل بىل ئاخىرى كسىر فى مۇدىيي كەۋسىل. ۋەجئەلۇ مىن مۇدارىئىن مۇنپەتىھا كەيەنتەھىل مەقۇلى فىھى يۇنتەھا. دەپتۇ ئەمدى. ئەمما يەردە ئىككى بەيت بىلەن پېئىل مۇزارى بىلەن پېئىل مازىنىڭكى ئۆزىنى قانداق مەجھۇل پېئىلغا ئايلاندۇرۇشىنى بۇ يەردە دەۋاتىدۇ. ئىككى بەيتلەر تۈگەتتى بۇنى. پېئىلنىڭكى بېشىدىكى ھەرپنى. پېئىلنىڭ نېمىنى؟ پېئىل مازىنىڭكى بېشىنى سەن نېمە قىلغىن؟ ئۇنى پەش قىل. مەسىلەن، زەرەبەنى نېمە قىل؟ زۇ قىل. شۇنداقمۇ؟ زۇ قىلىسەن. ۋە تۇتاشقۇچىنى ئاخىرقى ھەرپقە. ئاخىرقى ھەرپ تۇتاشقاچ نېمە؟ زەرەبە بولغاندىن كېيىن بە دېگەن ئاخىرقى ھەرپ، ئاخىرقى ھەرپ تۇتۇشۇپ كەلگەن نەرسە نېمە؟ رە. شۇنداقمۇ؟ ئاخىرقى ھەرپ ئالدى. سەن ئۇنى نېمە قىل؟ تۇتۇشۇپ كەلگەن، ئاخىرقى تۇتۇشۇپ كەلگەن ھەرپنىڭكى ئۆزىنى زىر قىل نېمىدە؟ مازىلىقتا. پېئىل مۇزىيىن. مازىلىقتا مۇشتاق قىلسا، شۇڭا پېئىل مەجھۇل ئايلىنىپ كېلىدۇ بۇ. دېدى. مەسىلەن، نېمە ئوخشاش؟ ۋۇسىلە ئوخشاش. ۋۇسىلەنىڭ ئەسلىسى نېمىتى؟ ۋەسەلەتتى، مەلۇم پېئىل. مانا باش ھەرپى قاۋۇ؟ ۋا. ۋا نېمە قىلىمىز؟ پەش قىلىمىز، پەش قىلدۇق. بۇنىڭكى ئاخىرقى ھەرپ قاۋۇ؟ لام. لامنىڭكى تۇتۇشۇپ كەلگەن نېمە؟ سات. ساتنىڭ ئۆزى نېمە قىلىسەن؟ زىر قىلىسەن. ئۇ ئاخىرقى ھەرپنى زىر زىبەر بۇرۇن مەلۇم ۋاقىتنىڭ ئۆزى قانداق بولسا شۇنداق قىلىمىز. مانا، ۋەسەلەدە پەتھىتى. مەجھۇل قىلغاندىكىن مانا پەتھى بولدى. ئىش تۈگەيدى. ئۇنىڭ ئىشىمىز، ئۇنىڭغا ئارىلاشمايمىز. شۇڭا ئىككى ھەرپنىڭكى باشتىكى ھەرپ، ئاخىرقى ھەرپنىڭكى ئالدىنى قىلىمىز. بۇ قانداق ۋاقىتتا، قايسى پېئىللاردا؟ سۇلاسى مۇجەررەت بولغان پېئىللاردا. يەنى سۇلاسى مۇجەررەت قاۋۇ، يەنى ئالتە دانە باب بار. شۇ ئالتە دانە بابنىڭكى پېئىل مازىسىنىڭ ئۆزىنى، مەيلى قايسى بابتا بولسۇن، پەئەلە بولسۇن، پەئىلە بولسۇن، پەئۇلە بولسۇن، مانا قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، مانا مۇشۇ ۋەزنگە بىنائەن بۇنىڭكى مەجھۇل پېئىلنىڭكى ۋەزنىسى پۇئىل بولىدۇ. بۇنى مانا تۈگىدى ئەمدى. مەسىلەن، زۇرىبە، نۇسىرە، ھۇمىدە، شۇرىپە ئەنە. بۇ ئوخشاش. كۇرىمە مەسىلەن. ئەمدى پېئىل مۇزارىگە كەلدۇق، سۇلاسى مۇجەررەت. مۇزارى قانداق بولىدۇ؟ ۋەجئەلھۇ مىن مۇزارىئىن مۇنپەتىھا دەيدۇ ئەمدى. مانا دەۋاتىدۇ. قىلغىن سەن شۇ ئاخىرقى تۇتاشقان ھەرپنىڭكى ئۆزىنى مۇزارىدىن زىبەر ئوقۇغۇچى قىل. مەسىلەن، ۋەسەلە يەسىلۇ. شۇنداقمۇ ئەمدى؟ مەسىلەن، يەزرىبۇ دەيلى. يەزرىبۇ دېگەندىن كېيىن، مازىسىدا ئاۋۋالقى ھەرپ پەش قىلدۇق. مۇزارىدە ئاۋۋالقى ھەرپ پەش قىلىمىز. بۇ نېمە قىلدى؟ تۈگىدى. گەپ ئەمدى ئۆزگەرمەيدىغان يېرى، ئوخشىمايدىغان يېرى بار، ئۇ قاۋۇ. مۇزارىدا ئاخىرقى ھەرپنىڭكى ئالدى بولغان زات. زاتنى قانداق قىلىسەن؟ زىبەر قىلىسەن. نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ يۇدرەبۇ. مانا، يۇدرەبۇ. بانىڭكى ئالدى نېمە؟ مانا، يەدرىبۇ زىرتى، مانىڭدا ئاۋۋالقى ھەرپنى پەش قىلغاندىن كېيىن، ئاخىرقى ھەرپ بۇنىڭكى ئالدى بولغان رە بولغان زىبەر قىلغاندىن كېيىن نېمە بولىدۇ؟ يۇدرەبۇ، يۇنسەرۇ، مانا، يۇھمەدۇ، يۇكرەمۇ دەيسەن. مەسىلەن، نېمە ئوخشاش؟ مانا، يەنتەھى ئوخشاشكى، دېيىلگۈچىدە ئۇ يەنتەھىدە يۇنتاھا. دېيىلگۈچى ئوخشاشتى دەيدۇ ئەمدى. مانا ئەمدى، مانىڭدا ئەمدى سۇلاسى مۇجەررەت مازىسى دېدۇق. مانىڭدا مۇزارىنىڭكى مەيلى سۇلاسى مۇجەررەت بولامدۇ، مەيلى مەزىد بولامدۇ، ھەممىسىگە ئامكەن. ئۇ چاغدا ئەپئەلە يۇپئىلۇ، پەئەلە يۇپائىلۇ، پائەلە يۇپائىلۇ، ئىستەپئەلە يەستەپئىلۇ دەيدۇ. بۇنىڭكى ھەممىسى مۇزارىسى مۇشتاق بولىدىكەن. چۈنكى مىسال، يەنتەھى دېگەن نېمە؟ ئىنپەئەلەدىن كەلگەن بۇ سۇلاسى مەزىدنىڭكى قانچىنچى باب؟ تۆتىنچى بابى. ئۇنداق بولغاندا تۆتىنچى بابنىڭ ئۆزىدە پائەلە يەتەپائەل بەشىنچى بابى بولغان. مانا مۇشۇ بولغان بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئىنتاھا يەنتەھى. مانا يەنتەھى دېگەن يۇن بولىدۇ، پەش قىلدۇق. يا بولغاندىكىن ئەڭ ئاخىرقى ھەرپ ياتى، ئۇنىڭ ئالدىدىكى ھەرپ ھەتى، ئۇنى زىبەر قىلدۇق. شۇنىڭ مانا بولدى يۇنتاھايۇ بولىدۇ. مانا يانىكى ئالدى زىبەر بولدى، زادى ئۇ مەلۇم ۋاقىتتا ئېلان قىلىپ بولدۇق، ئۇ تۈگىدى ئەمدى. شۇنىڭ بىلەن نېمە بولدى ئەنە؟ يۇنتاھا دەپ زىبەر قىلدۇق. شۇنىڭ بىلەن بۇ نېمە بولدى؟ مانا مۇزارىغىچۇ ئايلاندى. مەيلى بۇ سۇلاسى مۇجەررەت بولسۇن، مەيلى سۇلاسى مەزىد بولسۇن. مەسىلەن، يۇكرەمۇ. يۇنى پەش قىلدۇق. مىمنىڭ ئالدى رەنى زىبەر قىلدۇق. مەسىلەن، يۇپەئەلۇ. يۇپەئەلۇ باشتىكى ھەرپنى پەش قىلدۇق. ئاخىرقى ھەرپ لام، ئۇنىڭكى ئالدىدىكى زىبەر قىلدۇق. يۇپەئەلۇ، يۇسەررەھۇ. مانا دېگەندەك. مەسىلەن، يەستەپئىلۇ. يۇس، يۇنى بىرىنچى ھەرپ پەش قىلدۇق. يۇستەپئەلۇ. لامنىكى ئالدىغان ئەيننىكى نېمە قىلدۇق؟ يۇستەخرەجۇ. دېگەندىن كېيىن يۇستەخرەجۇ بولغاندىن كېيىن جىمنىكى ئالدى رەنىكى ئۆزى زىبەر قىلدۇق. يۇستەخرەجۇ بولدى، ئىشچۇ تۈگىدى. مانا يۇدەھرەجۇ، ھەممىسى نېمە قىلىدۇ؟ مانا ھېلىقى مۇزاپ، مانا ھېلىقى رۇبائىي بولسۇن، رۇبائىي مەزىد بولسۇن، خۇماسىي بولسۇن، ھەممىسى مۇشۇنىڭ بىلەن نېمە قىلىدۇ؟ تۈگەيدۇ. ئەمما ماۋۇ مازىگە كەلگەن ۋاقىتتا سۇلاسى مۇجەررەتتە ئوخشىمايدىكەن. مەسىلەن، پۇئىلە. مەسىلەن، ئۇكرىمە دېگەن سۇرىھە، ئۇمۇ ئوخشايدىكەن، يەنى سۇلاسى مەزىدنىڭ ئۆزىدە. سۇرىھە، پۇئىلە. پۇئىلە. مانا سۇلاسى مەزىدنىڭ ئۆزى مۇشۇ، بۇ ھەممىسى تۈگەيدىكەن. مەزىدتە بولسىمۇ. مەسىلەن، تۇپۇئىلە. باشتىكى ھەرپنى پەش قىلدۇق. ئۇ ئەڭ ئاخىرقى ھەرپ نېمە؟ مەسىلەن، سۇپىرە دېسەك، سۇپىرە دېگەندىن كېيىن، رانىكى ئالدى، مەسىلەن، ساپەرە. ساپەرە. ساپەرە بولغاندىن كېيىن، مانا رەنىكى ئالدى پە بولدى، ئۇنى نېمە قىلدۇق؟ زىر قىلىمىز. سۇپىرە. ئەنە، سۇپىرە. مانا دۇھرىجە دېگەن ئىدۇق. ھەممىسى ئۈچۈن ئۇكرىمە. مانا ئۇنى پەش قىلدۇق. مەسىلەن، مازىدا. مۇزارىدا، مانا، ئۇنىڭ ئاخىرىنى زىبەر قىلدۇق، ئۇكرىمە. بۇ سۇلاس مۇجەررەت ئەمەسكەن. سۇلاس مۇجەررەت مەزىد ھەممىسىگە بۇنىڭ بىلەن، مانا، ئىككى بەيتنى سىغدۇرۇپتۇ بۇ ئادەم. يەنە ما يەردىن بار ئەمدى. ما يەردە مۇنداق قالغىنىمىز. مانا. ۋەسسانى تالى تەل مۇزارىئەن كەل ئەۋۋەلى جەئەلھۇ بىلە مۇنازەئە دەيدۇ. ئەمدى خوش. ئەمدى ئۈچ ھەرپ، تۆت ھەرپ بولسىغۇ ئىشتاق قىلدۇق. ئەمدى تۆت ھەرپ، بەش ھەرپ بولۇپ قالسا، مەسىلەن، ئۇسلۇب ئىلە دەيلى. ئۇنىغۇ بىلدۇق. ئەيننىڭكى ئالدىدىكى، لامنىڭ ئالدىدىكى ئەيننى زىر قىلىڭ. ئۇنىڭ ئالدىدا بىر نەچچە ھەرپ بار. ئۇنى قانداق ئوقۇيمىز؟ ئۇسلۇب ئىلە دېگەن ۋاقىت ئۆزىدە، مانا ئۇسلۇب تەنى پەش ئوقۇدى، ساكىن ئوقۇغاندا گەپ يوق. ئىستەپ ئەلەنى بولدى. ئەمما بۇنى قانداق ئوقۇيمىز دېگەندە، مەسىلەن، ئۇپتۇ ئىلە، تۇپۇ ئىلە دېگەن، تۇپۇ ئىلە دېگەندەك بۇنىڭ گەپنى كەلدى. ۋە ئىككىنچى ھەرپكى ئەگەشكۈ ئىدى مۇزارىئەتنىڭكى تاسىغا. مۇزارىئەتنىڭ تاسىغا ئەگىشىدىغان ئىككىنچى نېمە بار؟ ھەرپ بار. مەسىلەن، تاپائەلە. يا تاپائەلۇ. مانا مۇزارىنىڭ ئۆزىدە تاپائەلە كەلگەن ۋاقىت ئۆزىدە يەستەپئىلۇ. مەسىلەن، بۇ مۇتاۋەئەتنىڭكى تاسى دەيمىز. مۇتاۋەئەتنىڭكى تاسى دېگەن، مانا تەپەئەلە، يەتەتەپئەلە، يەتەپەئەلۇ دېگەندەك، مانا مۇشۇ تاغا تۇ دەيتتۇق ئەمەسمۇ؟ تۇ دېگەندىن كېيىن، مانا مۇشۇغا كەلگەن ئىككىنچى. ئىككىنچىكى، مەسىلەن، تەپەئەلە كەلگەن تە، پەش ئوقۇدۇق، تۇ قىلدۇق. مانا ئۇنىڭكى ئەگىشىپ كەلگەن تۇپۇ ئىلە دېدۇق. مانا ئۇ ھېلىقى مۇتاۋەئەتنىڭ تاسى، چۈنكى تا ئەنە. مۇتاۋەئەتنىڭ تاسى دېگەن گەپ، مۇتەئەددى بولۇپ، ما تاپائەلە بەۋىدە كەلگەن ۋاقىت ھەممىسى نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا لازىم بولىدۇ. لازىم بولىدۇ. لازىم بولغاندىن كېيىن تەپەئەلە دەپ كەلگەندىن كېيىن بۇنىڭ بېشىدا مۇتاۋەئەتنىڭ تاسى بولدى. تەپەئەلە، تاپائەلە. مانا بۇ. بۇنداق بولغان چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا ئەگىشىپ كەلگەن، يەنى باشتىكى ھەرپنىڭكى ئىككىنچىسى بار. مەسىلەن، تەپە، پە، ئەين، يەنى، تاپائە، ئەين. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىككىنچىسىنىڭكى ئۆزىنى ئەۋۋەلقى ئوخشاش. ئەۋۋەلقى قانداقكى؟ ئەۋۋەلقى ئوخشاش قىلسا، ئەۋۋەلقى ئوخشاش، ئۇنى پەش ئوقۇيسەن، ھېچقانداق تالاش تارتىشسىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىسەن ئۇنى؟ تۇپۇ ئىلە. تۇ، پۇ، ئەنە، پۇ. ئىككىنچى تادىن ئەگىشىپ كەلگەندىن كېيىن ئىككىنچى ھەرپ بولدى، ئەگىشىپ كەلدى، ئەنە، مۇتاۋەئەتنىڭ تاسى بولدى، تانىڭ ئۆزى. بۇنى پەش قىلىمىز. تاپائەلەدىمۇ؟ يەنە ئۇنىڭكى تاپائەلە پانى مېنى پەش تۇپۇ. شۇ نېمە قىلىمىز ئۇنى؟ دەيمىز. دەيدۇ ئەمدى. بۇنىڭدا ئۆلىمالارنىڭ ئوتتۇرىسىدا ھېچقانداق تالاش تارتىش يوق. مۇشتاق تۇپۇ ئىلە، تۇپۇ ئىلە، تۇدۇھرىجە، مانا تۇدۇھرىجە، تۇپۇ ئىلە دەپ مۇشتاق نېمە قىلىمىز؟ ئۇنى شۇ دەيمىز. ئەمدى، خوش، شۇنىڭ بىلەن، ئۇ ئىش شۇ تۈگىدى ئەمدى. تۇپۇ ئىلە دەپ. ئەمدى ئانداق بىر ئەمەس، ئۈچىنچىسىكى ھەمزە ۋەسلى بىلەن ئىدى. مەسىلەن، ھەمزە ۋەسلى بىلەن بولغان ۋاقىتتا ئۈچىنچى ھەرپ بولۇپ كېپتۇ. مەسىلەن، ئۈچىنچى ھەرپ بولۇپ كېپتۇ. مەسىلەن، قانداق؟ مەسىلەن، ئىپتەئەلە. مەسىلەن، ئوق. قائىدىگە ئاساسەن بىرىنچى ھەرپنىڭكى ئۆزى پەش قىلدۇق، ئىككىنچىنىڭكى، يەنى ئەڭ ئاخىرقى ھەرپى ئىككىنچى، ئۇنىچۇ زىر قىلدۇق. ئۇقتۇدىرە. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭدا ئەمدى ھەمزە ۋەسلى بىلەن ئۇلىشىپ كەلگەن نەرسە ئۈچىنچىسى باركەن. بىرىنچى ھەمزە ۋەسىل، مەسىلەن، ئىپتەئەلە. ئى بىرىنچى ھەرپ بولدى، پە ئىككى، تە دېمە ئۈچىنچى. مۇشۇدا ئۈچىنچى ھەرپنى سەن ئەۋۋەلقى ئوخشاش، يەنى ئەۋۋەلقى ئوخشاش ئۇنىمۇ نېمە قىلىسەن، ئۇنى پەش قىلىسەن، ئۇپتۇ ئىلە، ئۇقتۇدىرە، ئۇستۇپ ئىلە. مانا ئۇس، ئۇس، ئۇ، سې، تې. بۇنىڭ پەش يوق قىلسا، ئۇستۇپ. مانا مۇشتا تە دېمەي، تۇپ. مۇشتاقچۇ قىلىسەن. ئەۋۋەلغا ئوخشاش قىلىسەن، ئۇستۇنجىلىيە ئوخشاش. ئۇستۇھلىيە ئوخشاش. ئەسلى نېمىتى؟ ئىستەھلا. تې ئەنە. مانا باشتىكى ھەرپ پەش قىلدۇق. ئەمدى مانىغا ئاساسەن شۇ ھەمزىدىن كېيىن ئۈچىنچى ھەرپ كەلگىنى بار. ئىس، سې ئىككى، تۇ ئۈچ. مۇشۇ ئۈچنى ئەۋۋەل قوشۇپ، ئۇنى پەشچۇ قىلىسەن، ئۇستۇھلىيەچۇ قىلىسەن. شۇ دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن بۇ نېمە قىلدى ئەمدى ئۇ؟ تۈگىدى. ئەمدى بۇنىڭكى بېشىدىكى ئۆزىدە بۇ ھېلىقى تا مۇتاۋەئەتنىڭكى تاسى يوق ياكى ھەمزە ۋەسلى يوق، سۇلاسى مەزىد بولغان پىللا بار. مەسىلەن، ئۇ قاۋۇ، ئۇ پىللانىڭكى ئۆزى، ئۇ مەسىلەن، پەئەلە يۇپەئىلۇ. مانا باب، ئەكرەمە يۇكرىم، بۇ تۈگەيدۇ بۇنىڭ بىلەن. چۈنكى بېشىنىڭكى ئۆزىنى پەش قىلساقلا، ئاخىرقى ھەرپنىڭكى ئالدىدا ساكىن قىلسا نېمە؟ زىبەر قىلساق تۈگەيدۇ. بىز ئۇكرىمە، زىر قىلساق. زىر قىلساقچۇ تۈگەيدۇ. بىز مۇزارىدىمۇ شۇ پەش قىلىمىز، ئۇنىڭكى ئاخىرىنى زىبەر قىلىمىز، يۇكرەمۇ. يۇپەئەلۇ. مانا بۇنىڭلارچۇ تۈگەيدۇ ئەمدى. ئەمدى پائەلەدىچۇ؟ پائەلەنىڭ ئۆزىدە پۇئىلە دەيمىز. پۇ. پانىڭ ئۆزىنى پۇ دەپ ئۇدا ئۇنى يانىكى ئېلىپنى گەپنى قىلماسلىق، چۈنكى پەشنىڭ كەينىدىكى كەلگەن نەرسە، ھېلىقى ئېلىپنىڭ ئۆزى ۋاغا قەلب قىلىمىز، پۇ دەپ. پۇئىلە بولدى. ئاخىرقى ھەرپنىڭ ئالدىدا زىر قىلدۇق، شۇ پۇئىلە تۈگىدى. پائەلە، سافەرە بابىنىڭكى نېمىسى. خوش، ئەمدى ئەسلى مەجھۇل پېئىلنى ئەسلى مۇشتاقچۇ قىلىمىز. ئاش پەشنى پەش، زىرنى زىر بويىچە چىقىرىشىمىزچۇ كېرەك. بۇ ناھايىتى نېمە مۇھىم. ئەمدى بۇ يەردە دەيدۇ، ۋە زىر قىلغىنسەن ياكى پۇراتسەن، سۇلاسىي ئۈچ ھەرپ پېئىلنىڭكى پاسىنىكى ئىلال قىلىندى، ئۇ ئۈچ ھەرپنى ئەينى جەھەتتە. ئەينى ئىلال قىلىنغان ئاشۇنداق پېئىل بولغان بولسا، بىز ئۇنى مەجھۇل قىلىمىز. مەجھۇل قىلغان ۋاقتىمىزدا يۇقىرى قائىدىگە ئاساسەن نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مەسىلەن، ئەجۋەب پېئىللار. مەسىلەن، قالە، بائە دېگەن ئاشۇنداق پېئىللارنىڭ ئۆزىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇنى ئوخشاشچۇ قىلىمىز. مەسىلەن، نېمە قىلىمىز ئۇنى؟ باشتىكىنىڭ ئۆزىنى پەش قىلىمىز. مەسىلەن، قالە، قۇۋىلە، يەنى بولىدۇ. ئەمدى نېمە ئۈچۈن قىلە دەيمىز؟ بۇ ئايرىم سەرپنىڭ قائىدىسىگە ئاساسەن بۇ كېلىدۇ. ئەسلى قىلە دەيمىز. نېمە ئۈچۈن ئۇنداق قىلىمىز دېسە، بۇنىڭ جىق قائىدە كېلىدۇ بۇ تۆۋەندە. ئەمدى مۇشۇنداق ئەجۋەب پېئىللارنىڭكى ئۆزىنى سەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سەن مەجھۇل قىلماقچى بولساڭ، ئۇ چاغدا قانداق قىلىسەن؟ ئەۋۋالقىسىنى زىر قىلىسەن. ئەۋۋالقى قانداق قىلىمىز؟ يەنى قىلە دەيمىز. پەش قىلماي ئۇنى زىر قىلىمىز. مانا ھەممىسى شۇ زىر قىلىمىز. مەسىلەن، ئەجۋەب ۋاۋى بولسۇن، يايى بولسۇن. زادى ئەجۋەب يايى بولسىغۇ، بائە يەبىئۇ دەپ، بىئە دەپ ئۇ چاغدا مۇۋاپىق. ئەمما ياي ۋاۋى بولسىمۇ ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى زىرچۇ قىلىۋاتىمىز. ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى قىلە دەيمىز. ياكى ئۇنى ئىشمام قىل. يەنى بۇرات. ئايادىكى زىرنىڭكى ئۆزىنى، مەسىلەن، قىلە، بىئە دېگەن گەپنىڭ ئۆزىدە، قىلىنىڭكى ئۆزى نېمىگە؟ ۋاۋاتى دەپ، ۋاۋغا بۇيرۇتۇپ دەيمىز. بۇ تەجۋىد قائىدىسى. ۋە ئىزا قىلە دېسىڭىزمۇ بولىدۇ. ۋە ئىزا قىلە دەپ، مانا، مەغرىبىستانلىق قاتارلىق ئاشتاق قىرائەت قىلىدۇ. ۋە ئىزا قىلە دەپ، مانا، ۋاغا سەل بۇرۇتۇپ مۇنداق قىلسىڭىزمۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى ۋە زەم قىلغىنسەن. ۋە نېمە قىلغىن ئۇنى؟ مانا، زىر قىل ياكى پۇرات. ئاشۇ نېمىنىڭكى ئۆزىنى، ئۈچ ھەرپ بولغان ئاشۇ پېئىل مەجھۇلنىڭ ئۆزىنى، مەسىلەن، قىلە، قىلە ياكى نېمە قىل ۋە ئۇنى زەم قىل. زەم قىلىپ ئوقۇساڭمۇ نېمە بولىدۇ؟ بولىدۇ. نېمە دەپ؟ قۇلە. ۋە ئىزا قىلە لەھۇم دەپ قۇرئانى كەرىمدە كەلگەن يەرنىڭكى ئۆزىنى ۋە ئىزا قۇلە لەكۇم دېسەكمۇ نېمە ئۇ؟ نەھۋى قائىدىسىگە دۇرۇس. مانا كەلدى، بۇ ئەنە ئوخشىشىم كېلىپ قالدى. ئەسلى ئۇ قالىنىڭ ئۆزىدىغۇ، ماقۇل. ئۇ چاغدا قۇۋىلە دەپ ئەجۋەب ۋاۋىنىڭ ئۆزىنى قۇلە دېسەك مۇۋاپىق. ئەمما يائىنىڭكى ئۆزىنىمۇ، بائە يائى بولغان ئەجۋەب يائىنىڭكى ئۆزىنىمۇ ئۇ چاغدا ۋاۋ كېلىشلىكى ئۆزىچۇ كېلىپ قالدى. كېلىپ قالغاندىن كېيىن ئۇنىچۇ ئېھتىمال كەلتۈرۈلدى. يەنى ئەجۋەب يائى بولۇپ قالغان بولسا، ئۇنىڭكى پاسىنىڭكى ئۆزىنى ئۈچ خىل ئوقۇپ، ئۈچ خىل ئوقۇپ، قانداق قىلىپ؟ بىئە، بىئە. ئۇنىڭدىن كېيىن ئۇنى ۋاۋ بولمىسىمۇ، يا بولسىمۇ، ئۇنى ۋاغا يېزىپ، بۇئا دەپ ئوقۇساقمۇ، ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن بۇ نېمە بولدى ئۇ؟ مەن ئۇچۇ تۈگىدى ئەمدى. وإن بشكل خف لبس يجتنب وما لباء قد يرى لنحو حب دەيدۇ ئەمدى. ئەنە مۇشۇ بىر بەيتلەر بىر مىنۇت گەپ تۈگىتىۋاتىمەن ئادەم. ۋە ئەگەر شەكىلدە قورقۇلسا، ۋە ئەگەر شەكىلدە قورقۇلسا نېمىدىن؟ ئارىلىشىپ قېلىشتىن. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىنىدۇ؟ ساقلىنىدۇ. ساقلىنىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە پانى ئۈچ قاتار ئوقۇسىڭىزچۇ، ئۈچ خىل ئېراب بىلەن، پەش، ئىشمام، ئاندىن كېيىن زىر قىلىپ ئوقۇسىڭىزچۇ بولىدۇ دېمەيمىز. بۇ چاغدا ئۆزى نېمە قىلىمىز؟ ئۇنىڭدىن ساقلىنىپ قالىمىز. بۇ يەردە مەلۇممىكەن ياكى مەجھۇلمىكەن دېگەننى ئۇقۇپ بولغان بولسا، ئۇ چاغدا بۇنى نېمە قىلىمىز؟ ساقلايمىز. مەسىلەن، قانداق چاغنىڭ ئۆزىدە؟ مەسىلەن، بۇ زېمىرى مۇتتەسىل كەلگەن ۋاقىت ئۆزىدە. مۇتەكەللىم، مۇخاتەب، مۇشۇنداق كەلگەن ۋاقىت ئۆزىدە، مەسىلەن، نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ قالا، قالا، قالۇ، قالەت. قۇلتە. قۇلتە، قۇلتۇما، قۇلتى، قۇلتۇما، قۇلتۇننە. مەجھۇل دېگەن ۋاقىت ئۆزىدە نېمە دەيمىز ئۇنى؟ قىيلا، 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 قىيلۇ، قۇلنە. مانا، قىيلا، قىيلاتا، مانا، قىيلا، قىيلاتا. مانا، زەرەبەتا ۋاڭنى قىيلاتا بولىدۇ. قىيلاتا، قۇلنە. مانا، قۇلنە دېگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن مەلۇم بىلەن مەجھۇلنىڭكى ئۆزى نېمە ئىكەن؟ ئارىلىشىپ قالىدىكەن. ئۇ چاغدا ماۋۇ مەجھۇل ياكى ماۋۇ مەلۇم دەيدىغانغا بىر قەرىنە يوق. يوق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئۇ يەردە گەپنىڭ ئۆزىدە، ئەجۋەب بولغان گەپنىڭ ئۆزىدە، ئەگەر مەلۇم بولسا، مەلۇم بويىچە ئەكېلىمىز. مەلۇم بويىچە ئەكېلىمىز. ئەگەر مەجھۇل بولغان بولسا، ئۇ مەجھۇللۇقىچە، ئۇنى، ئۇ مەجھۇلىچە ئەكېلىمىزكى، مەسىلەن، نېمە دەيمىز؟ ئۇ، بۇنە، بائە، يەبىئۇ. مەسىلەن، بائە، بائا، بائە، بائا، بائەت، بائەتا، بىئنە. ئەمدى مەجھۇل دېسەكچۇ؟ بىئا، بىئا، بىئۇ، بىئەت، بىئەتا، بىئنە. بۇ مەجھۇل ئاشتاق كېلىپ قالغان بولسا، بىز ئۇ يەردە، بىز سېتىۋالدى ئاياللار دېمەكچى بولساق، نېمە دەيمىز ئۇنى؟ بەيئەنە. ئۇ نېمە دەيمىز ئۇنى؟ بەيئەنە دەيمىز. چۈنكى ئەسلىچۇ بۇ. مەجھۇل بولماقچى بولساق، سېتىۋېلىندى ئۇ ئاياللارنى دېمەكچى بولساق، نېمە دەيمىز ئۇنى؟ بۇيۇنە. بۇيۇنە دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىمىز؟ ئۇ يەردە قەرىنە يوق. قەرىنە يوق بولسا مۇشتاقچۇ دەيمىز. ئەگەر قەرىنە بولۇپ قالغان بولسا، يۇقىرىقى قائىدىگە ئاساسەن، مانا ئاشۇ بېشىنى تارتىپ 12، 24 بولغان ئاشۇ 190 ھەممە مۇشتاق سىيغىچۇ چىقىرىمىز. دەيدۇ ئەمدى. بۇ ئەجۋەبكە قارىتىلغان نېمە ئۇ؟ پېئىل. ئەمدى قالغان پېئىللارنىڭ ئۆزىدە زادى ئېنىق، بەلگە مەجھۇل زادى ئوخشىمايدۇ يەنە. ئەمما ئەينى ئېلان قىلىنغان ئەجۋەب بولغان پېئىللارنىڭ ئۆزىدە بۇلىنىڭكى مەجھۇل، مەلۇم پېئىللار ۋاقتىنىڭ ئۆزىدە ئاخىرىغا مۇشۇ مۇئەننەسنىڭكى جەمئىيسىدىن كېيىن، ئاندىن كېيىن مۇخاتەب، مۇخاتەبنىڭ مۇزەككەر مۇئەننەس. مانا نېمە؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ مۇتەكەللىم مەئەل غەير مۇتەكەللىمنىڭكى سىيغىسى ھەممىسى بىر-بىرسى ئوخشاش شەكىلدە لەپزىيدە كېلىدۇ. مەسىلەن، قۇلتۇ ھەم مەن دېدىم دېگەن گەپنىڭ ئۆزىدىمۇ يەنە قۇلتۇ، دېيىلدىم دېدىمۇ قۇلتۇ. چۈنكى ھەممىسى قۇلتۇ، قۇلتۇ، قۇلتۇ دەپ كېلىدۇ. ھا، بۇ يەردىمۇ شۇنداق. بىئتۇ، بىئتۇ، بىئتۇ. بۇنى ھەممىسى سېتىلدىم، سېتىلدىم، ساتتىم دېگەن گەپ. بۇنداق چاغنىڭ ئۆزى نېمە دەيمىز؟ مەلۇمنىڭ ئۆزى بەيئەتتۇ. يەنى ساتتىم. چۈنكى قۇللۇق دەۋرى بولغاندىن كېيىن بۇ ئادەم ئۆزى سېتىلدىم دېگەپ قالمىسۇن دەپ. ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ بەيئەتتۇم دېگەن گەپ. ئەگەر مەجھۇل قۇل بولغان بولسا، مەن مېنى بىر ساتتىم دەپ ماڭا خەق ئۇقۇپ قالمىدى، بىكار خاتا چۈشۈپ قالمىسۇن دەيدىغان ئىش بولغان بولسا، ئۇ چاغدا نېمە دەيدۇ؟ بۇيئتۇ. مەن سېتىلدىم دەيدىغان گەپ. مۇشۇ قەرىنىدىن ئەگەر بولماي تارتىپ قالسا، شەكىلدە ئوخشاپ قالامدۇ دەپ قالساق، ئۇ چاغدا بۇنىڭدىن نېمە قىلىمىز؟ ئۇنى ساقلىنىپ ئۆز ئەسلىگىچە قايتىمىز دەيدۇ. خوش، بۇ يەردە بىر گەپ نېمە قىلدى ئەمدى؟ بىر مەزمۇن تۈگىدى. ۋە ئانداق بىر نەرسىكى بائە ئۈچۈن ئىدى. بائە ئۈچۈن بولغان نەرسە نېمە ئىدى؟ مانا بائەنى بىز پېئىل مەجھۇل قىلماقچى بولساق، ئۇنىڭكى پاسىنىڭكى ئۆزىنى ئۈچ خىل ئوقۇيدىغان بولدۇق. بىرسى زىر، يەنە بىرسى ئىشمام، يەنە بىرسى نېمە؟ يەنە بىرسىنىڭكى ئۆزى پەش. مەسىلەن، قۇلە دەيدىغان بولدى. شۇ نەرسىنىڭ ئۆزى گاھا كۆرۈلىدۇ، ئۇ نەرسىنىڭ ئۆزى ھەببەگەننىڭكى ئوخشىغىمۇچۇ كۆرۈلۈپ قالىدۇ. يەنى نېمە ئۇ؟ مۇزائەپ سۇلاسى. مۇزائەپ سۇلاسىنىڭكى ئۆزى سەيگە ئوخشاش ئېلان قىلىمىز. مەسىلەن، پەررە، پۇررە دەيمىز. مانا پۇررە، ئۇنى نېمە قىلدۇق؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئەمما بۇ سۇلاسى مۇجەررەت بولغان ۋاقىت ئۆزىدە، مۇزائەپ بولغان ۋاقىت ئۆزىدە، ئۇنىڭكى پاسىم ئۈچ خىلغا ئوقۇشقىچە بولىدۇ. قانداق بولىدۇ؟ پىررە. مەسىلەن، پىررە، پىررە، ئاندىن كېيىن پەررە. مانا، يا پۇررە، پۇررە دەپ ئوقۇشقىچە مانا بولىدۇ. بۇنى مۇشۇنداق ئوقۇساق، ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولۇۋېرىدۇ. دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى ئەجۋەبنىڭ ئۆزى ۋاۋى بولسۇن ياكى يايى بولسۇن، ھەر ئىككىلىسى بۇ يەردە ئۆز ئىچىگىچۇ ئالىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ يايى بولغان بولسا، مەسىلەن، بىئتۇ. بىتولى دەيمىز. يەنە بىرسى نېمە؟ ئاندىن كېيىن بىتو. يەنىكى ۋاي بولغان بولسا ئۇنى ۋاغا بۇرۇتۇپ، ئۇ چاغدا، قىتو، يەنى دەيدىغان گەپ. مانا ھىپتو، مەسىلەن، ھىپتو. مەسىلەن، ھىپتو. مەسىلەن، ھىپتو دەيمىز، يەنى ھىپتو، ھۇپتو، ھۇپتو دەپ ئاشتاق قۇلتۇ دېگەندەك، مانا ئاشتاقچۇ نېمە قىلغان گەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ كېلىدىغان گەپ. مانا مۇشتاقچۇ دەيمىز بۇنى، دەيدۇ ئەمدى. مەسىلەن، ھەببە، ھۇببە، دەپ، ئاندىن كېيىن ھىببە، ھىببە دەپ، ھۇببە دەپ، ھىببە دەپ، ئۈچ خىل ۋەجى مۇشتاق ئوقۇساق نېمە بولىدىكەن؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇرۇسچۇ بولىدىكەن، دەيدۇ ئەمدى. بۇراتساڭ مەيلى، ئۇنى زىر ئوقۇساڭ مەيلى، مۇنداق ئوقۇساڭمۇ مەيلىچۇ، مەيلى، دەيدۇ ئەمدى. مەسىلەن، ئۇختۇرە، ئۇختىرە. شۇ ئۇختىرە دەپ كەلدى ئەنە. ئۇختىرە دەپ كەلگەندە ئىشمام قىلىپ، ۋاۋى بولسا، ئۇختىرە دەپ مۇنداق دېسەمچۇ بولىدۇ. ياكى ئۇختۇرە دېسەم ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئۇمۇچۇ بولۇۋەردى ئەنە. بۇ دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.